ابا اے چشمکی کئے؟ آزمانکار جے ایم آزات۔ من وتی کوٹی ءِ تہا درستیں کتاب شنگ ءُ شانگ کتگ اتاں ءُ برے اے کتاب ءَ بزور چو چیزے شوہاز کنگ ءِ وڑا تاکاں لیٹین ءُ برے آ کتاب ءَ۔ من چو وت نہ زانت کہ من ءَ چے پکار اِنت، بلے منی شوہاز ءِ دروشم انچش ات کہ ہرکس ءَ بدیستیں الم زانتی منی چیزے گار اِنت۔ من برے اے کتاب ءَ دست جن، برے آئی۔ من ہمے حساب ءَ چہ دگنیا ءَ بے سما اتوں۔ ابا اے چشمکی کئے؟ منی لاڈکیں چک ءِ شہدیں توار ءَ منی ہیال وتی نیمگ ءَ گور کت۔ من چک ترینت داں منی چک ءَ اصغر زہیر ءِ گونچان کتاب دستا اِنت ءُ کتاب ءِ سر ءِ عکس ءَ دست ایر کتگ ءُ جستا اِنت۔ گوں گونچان ءِ گندگ ءَ منی چماں رژنے آورت۔ گوشئے منی سرجمیں روچ ءِ شوہاز ءِ مز من ءَ رست۔ من دست شہارت، چہ زہگ ءِ دست ءَ کتاب پچ گپت، وتی دست ءَ کت ءُ گوشت، منی چک، اے چشمکی ءَ گندئے؟ اے چہ زانت ءُ زانگ ءَ چکاریں یک دربرجاہے۔ گوں منی گپ ءِ اشکنگ ءَ چک گوشئے چو نہ پہمگ ءِ وڑا پکر ءَ کپت۔ من پدا گوشت، منی چک، اے اسکولے۔ ابا گوشی، چشمکی اسکولے۔ ابا اے مردمے وا، مردم کدی اسکولے بوت کن؟ گوں منی گپ ءِ اشکنگ ءَ چک سک کندگ ءَ لگت۔ کندان کندان ءَ انچو گوشان بوت، چہ کوٹی ءَ در اتک۔ من گونچان ءِ دپ پچ کت ءُ جیڑگ ءَ لگتاں کہ اے ناسرپدیں چک ءَ چون سرپد بکناں کہ اسکول یا دربرجاہ ہشکیں دیوال یا آہانی تہ ءِ کرسی ءُ ٹیبل ءَ نہ گوشاں۔ ہرکس ءَ کہ اصغر زہیر ونتگ ءُ ہرکس ءَ دیستگ ءُ ہرکس ءَ فہمتگ، آ الم زانت کہ دربرجاہ ءِ مول ءُ مراد چی اِنت ءُ اصغر زہیر ءِ توکا بود چے مان۔ بلے ارمان کہ تو انگت کسان ئے ءُ وانگ نہ زان ئے۔ گوں ہمے جیڑگاں من گونچان ءِ تاکاں لیٹینان اتوں کہ منی چم زہیر ءِ آزمانک نیکو ءِ کلی ءَ کپت۔ گڑا من گوں زہیر ءِ ہمراہ پدا چہ دگنیا ءَ بے سما بوتوں۔ ہلاس۔ پہ بلوچی وشیں شعر ءُ شاعری یا آزمانک ءُ نبشتہ ءِ گوشدارگ ءُ چارگ ءِ واستہ چینل ءَ الم سبسکرائب بکنیت۔